بندے دا چہرہ جیڑھا زندگی اچ خلوص نیت نال ساݙی ذات تے درود پڑھدا رہسی۔ اپݨے اپݨے نیک شرعی حوائج دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات۔ سيد العرب والعجم، مكي المدني قيل في شأنه: وما أرسلناك إلا رحمة للعالمين۔ نبی دی ذات تے صلوات۔ بار دیگر بھی بآواز بلند صلوات پڑھو۔ اللهم صاحب تاج والمعراج سيدنا وشفيعنا ونبينا أبي القاسم محمد صلوات۔ الصلاة والسلام على حسين الغريب۔ 4 محرم دی رات ہے۔ میں پیادہ ودا ٹردا نانکیاں ڳلیاں وچ، تے 3 سال دی دھی کوں چا کے ݙیکھے در دیوار۔ او مدینے دے حسرت دی دید بھنوار۔ میں صدقے، میں صدقے بابا، نوکر ہاں، جوانی امن۔ جی بابا، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ ودا ٹردا نانکیاں ڳلیاں وچ، تے 3 سال دی دھی کوں چا کے ݙیکھے در دیوار۔ او مدینے دے حسرت دی دید بھنوا ڳئے۔ او جنہاں دیاں لکیراں چ ماتم لکھا ہوئے، مٹیاں تے ٻہہ کے روندے کیوں ودے آئے؟ ودا اپݨے آپ کوں آہدا اے، اکھیاں چوں نیر وہا کے آہدا ودے، اڄ ٹر ویساں او گھر 40 وچ، ہک دھی بیمار ٹکا۔ سبحان اللہ۔ بسم اللہ کراں۔ تہاݙے ویݨ بلند ہوئے، ہر بندہ مکاݨی بݨے۔ میݙا دل ہے اڳلا ویݨ ہی پڑھی ونڄاں۔ جیڑھا بندہ تیاری سݨݨ آیا ٻیٹھے، ٹریا اوں ویلے جݙاں تھی ویندن تے بند پکھیاں دے پرواز، ودا آپ کریندا۔ اے واہ، چپ کر کے ہر گھر دے بند دروازے، رو رو کے ودا آہدا ہے، ہݨ ٹور چا محمل، اے وݙی پیا لاہندئی ہووی فضل دی عمر دراز، ہݨ ٹکݨ نہیں ݙیندے۔ واہ مغرب دی واہ، جل پڑھسوں ٻاہر نماز۔ سبحان اللہ۔ بسم اللہ کراں۔ بڑی قبولیت والی مجلس ہے۔ جی کراں بابا، نوکر ہاں، ہر عزادار دا نوکر ہاں۔ ٹرا اوں ویلے جݙاں تھی ویندن تے بند پکھیاں دے پرواز، ودا آپ کریندا ہے۔ اے واہ، چپ کر کے ہر گھر دے بند دروازے، رو رو کے ودا آہدا ہے، ہݨ ٹور چا محمل، اے وݙی پیا لاہندئی ہووی فضل دی عمر دراز، ہݨ ٹکݨ نہیں ݙیندے۔ واہ مغرب دی واہ، جل پڑھسوں ٻاہر نماز۔ سبحان اللہ، بڑے حوصلے نال خیرات مل ڳئی۔ رووݨ دیاں راتیں ہن۔ میکوں حکم ہی ہوندے بھئی تساں پورا مصائب پڑھو۔ فضائل میں نہیں کریندا، رووݨ دیاں راتیں ہن۔ وطن پیاری شے ہوندی ہے جے کوئی رہݨ ݙیوے تاں۔ سبحان اللہ، سبحان اللہ، بسم اللہ کراں۔ اے حسین دا حوصلہ ہئی۔ ڈھلی رات ویلے پردے دار بھیݨیں نال لا کے ماء دی قبر چھوڑی اس۔ میں بسم اللہ کراں، علی دی دھی سوکھی نہیں چھوڑی ماء دی قبر۔ نبی دا صحابی ہے، عروہ غفاری نام اس، کناں توں بہرے، اکھاں توں نابینا ہے۔ 28 رجب دی رات اپݨے بستر تے اٹھ ٻیٹھے تے دھی ݙو ݙیکھ کے آہدے، میݙی دھی، مدینے دی نگری پئی ہلدی ہے، قیامت تاں نہیں آ ڳئی؟ دھی حیران تھئی ہے، بابا توں کناں توں اتنا بہرا ہیں جو بادل دے گرجݨ دی آواز نہیں سݨ سڳدا؟ آہدے، میݙی دھی، ایویں لڳدا ہے جیویں نبی دا روضہ پیا ہلدا ہووے۔ دھی سر جھکا کے آہدی ہے، بابا، اکھاں کوئے نہ نی، منظر نوی ݙٹھا، اڄ علی دی دھی ماء دی قبر پئی چھڑیندی ہے۔ صدقے، صدقے، صدقے بابا، بسم اللہ کراں، بڑے حوصلے حوصلے نال۔ جتنے حلقے دے ماتمی جوان آئے ٻیٹھن، غریباں دی تیاری۔ کنہاں دیگر لکھی ہے، کوئی ادھی رات لکھدن جو علی دی دھی ماء دی قبر چھوڑی ہے۔ ملتان آلیو، جنہاں دیگر لکھی ہے، لکھا اوں ہی سچ ہے۔ جیں ڈھلی رات لکھی ہے، لکھا اوں ہی سچ ہے۔ اڳلے سال جیڑھا ہوسی او روسی، 4 محرم دی رات ہے۔ بھئی خضر، جیں دیگر لکھی ہے، اوں محمل دروازے تے ٻہندے ݙٹھن۔ جئیں ڈھلی رات لکھی ہے، او محمل اٹھدے ݙٹھن۔ صدقے، صدقے، صدقے بابا، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ رات بھی میں تیاری پڑھی ہئی۔ چلو، اڄ بھراواں دا بار بار حکم ہئی، میں مکمل کر چھوڑینداں۔ ماتمیو، بڑی اوکھی چھوڑی اس ماء دی قبر۔ جیکوں میری رات آلی مجلس یاد ہے، فہرست بݨ ڳئی۔ حسین دی 7 سالاں دی ضعیف دھی ݙیہدی رہی۔ شوق بڑا ہس اور بڑی مطمئن ہئی حسین دی دھی، جو بابا میکوں کلھا چھوڑ کے مدینے نہ ویسی۔ بڑا اطمینان ہا حسین دی دھی کوں۔ او جتنے حلقے دے ماتمی اندر ٻاہر ٻیٹھے ہو، مطمئن ہئی، مگر 28 رجب کوں بھائی عقیل جݙاں ݙسن ہے نا، ہک بی بی آ کے حسین دی دھی کوں ݙسے، آہدی صغریٰ، اساں سݨے جو حسین ہک دھی کوں گھر ٹکائی ویندے۔ حیرت نال بیبیاں دو ݙیکھ کے آہدی، اگر میݙا بابا ٹکائی ویندے نا، وت کہیں اوں دھی کوں ٹکیسی جیندی ماء جیندی ہوسی۔ حسین دی بیمار دھی آکھیا، میکوں نہ ٹکیسی، میں جو یتیم ہاں، میݙی ماء مر ڳئی ہے۔ صدقے، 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 بسم اللہ، بسم اللہ، جوانیاں ماݨو بھائی۔ میں بسم اللہ کراں۔ آکھیا، اوکوں ٹکیسی جیندی ماء جیندی ہوسی۔ میݙی ماء مر ڳئی۔ ست ودے اڄ میں شبیر دے پڑھداں جو حسین نے مدینہ چھوڑے لے ست اوکھے ودے کیتن۔ اونج تے ڈھیر ودن، مگر تاریخ نے ست اوکھے ودے حسین دے لکھن۔ پہلا ودا کیتس مدینے دے لوگاں نال۔ مولا حسین دا پورا خطبہ ہے۔ مدینے دے بارونق چوک اچ اکبر دا بابا آ کھڑے۔ شبیر بھائی جان مدینے دے لوگاں کوں ݙسے جو میں حسین وطن کیوں پیا چھوڑینداں، میں پردہ دار بھیݨی عراق کیوں گھدی وینداں۔ خطبے دے بعد شبیر فرمائے، مدینے دے لوگو، میری آخری ڳل سݨو۔ بندے سوچݨ لڳ پئن، ہک ٻئے دو ݙیکھ کے آہدن، شاید شبیر ایہو کجھ آہدا ہوسی، بھئی ڈھلی رات تلے پکھی آشیانے نہیں چھوڑیندے۔ تے میں ٹکݨ دا سچ کرو۔ اکبر دا بابا آہدے ٹکݨ دا نہ آہدا، آہدا ایہو کجھ ہاں، میں ول نہیں ولݨا تہاݙے شہر دے وچ۔ جی آہدے ہو قسم چواؤ۔ اکبر دا بابا آہدے اساں بھیݨ بھرا لکھ ݙیندے ہیں، لکھویندے ہو جو لکھواؤ۔ فرمیندن میکوں سمجھ مجاور قبر نبی دا، احسان غریب تے لاؤ۔ میݙی بھیݨ غریب پئی آندی ہے، ہک لحظہ ٻاہر نہ آؤ۔ سبحان اللہ، سبحان اللہ، جوانیاں ماݨو بھائی، بسم اللہ کرو۔ بسم اللہ، جیڑھے پردے تے روندے راہندے ہو، نوکر ہاں بابا۔ فرمیندن میری عالیہ وݙی پردہ دار ہے۔ اے ہئی بھائی جان پہلا ودا، او جتنے حلقے دے ماتمی آ ٻیٹھے ہو۔ ݙوجھا ودا کیتس بھرا محمد حنفیہ نال۔ سݙس۔ فرمیندن محمد حنفیہ، میݙے قریب آ، قریب آ۔ فرمیندن میں اکبر دی بارات گھدی وینداں کربلا۔ ملتان والے جیڑھے لفظاں دے خریدار لوگ ٻیٹھے ہو، تے توں وطن تے ٹک۔ بیمار کلھی پئی رہندی اے، بیمار دیاں خبراں گھنݨ آلا کوئی نہیں۔ مقام امامت ڄاݨدے ہن، جتنے علی اکبر دے ماتمی آئے ٻیٹھے ہو نا، ہک ڳل محمد حنفیہ کیتی اے، ہتھ جوڑ کے آہدے امام اے، انکار دی گنجائش وی نہیں، مگر نوکر اتنا پچھ سڳدے، کتھوں دا قانون اے، بھتریجے دی شادی ہووے، چاچا نال نہ ہووے؟ فرمیندن محمد حنفیہ روا نہیں، باراتیاں نال مرد تھوڑے ہوسن، مستوراں ڈھیر ہوسن۔ صدقے، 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 العظمت للہ، بسم اللہ۔ بسم اللہ کراں۔ بارات نال مرد تھوڑے ہوسن، پردہ دار ڈھیر ہوسن۔ اڳلا ودا شبیر کیتے نانی ام سلمہ نال، نبی دا حرم ہے۔ کمر جھکی ہوئی، ہتھ اچ عصا، غریباں دی تیاری ݙٹھی اس، مستوراں کوں محملاں تے سوار تھیندا ݙٹھس۔ عصا دی ٹیک تے شبیر دے سامݨے آئی ہے۔ حسین، کتھاں پیا ویندیں؟ فرمیندن، نانی، کربلا۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے مکاݨ واسطے، کربلا دا نام ہے، مٹی تے ٻہہ ڳئی ہے۔ آہدی، حسین، تیݙی منت پئی کریندی ہاں، ٻیا جیڑھے پاسے لڳا ونڄ، ہک کربلا نہ ونڄیں۔ فرمیندے، نانی، منع کیوں کریندے ہو؟ آہدی، تیݙا نانا آوݨ آلے وقت دیاں میکوں خبراں ݙیندا ہئی۔ تیݙا نانا ݙس ڳیا ہا، کربلا او جا ہے جتھاں میݙے حسین دے باغ تے لٹ پئے ونڄݨی ہے۔ بسم اللہ، بسم اللہ، حوصلے حوصلے نال بھائی جوانو، میثم بھائی نوکر ہاں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ میݙے حسین دے باغ تے بے موسمی لٹ پئے ونڄݨی ہے۔ اور تیݙا نانا میکوں کربلا دی مٹی ݙے ڳیا ہا، فرما ڳیا ہا، جݙیں مٹی خون اچ تبدیل تھیوے، سمجھیں میݙا حسین کُس ڳیا ہے۔ کر گھنسیں ماتم، جیڑھے ہتھ تیار ہو ڳئن ماتم واسطے۔ شبیر آہدے، نانی، تیکوں نانا فقط ݙس ڳیا ہا، اگر اجازت ݙیویں تیکوں ݙساواں کربلا اچ ہووݨا کیا ہے۔ میں آہدا رہنداں کربلا نئی، اڄاں مدینہ ہئی، وسدا ہئی حسین۔ شبیر آئینۂ امامت دراز کیتے، نبی دے حرم ݙٹھے، پہلا منظر، مٹی تے ٻہہ ڳئی ہے۔ آہدی، اللہ دے ناں تے ݙس، اے جوان کون ہے جیندے جگر اچ برچھی لڳی ہوئی ہے؟ حسین آہدے، نانی، ایہو میݙا جوان علی اکبر ہے۔ حوصلہ، حوصلہ، حوصلہ بھائی، حوصلے نال جوان، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ اڳلا منظر ݙٹھس، شبیر ہک سہرے پیندا جوان ہے، جیندی لاش تے گھوڑے پئے بھڄدن۔ ملتان دا عزادار تیں ہائے کیتی، آہدے، نانی، ایہو میݙا قاسم ہے۔ منظر ݙیہدی آئی ہے، روندی آئی ہے۔ ملتان آلے، کوئی ایہو جیہاں منظر آئے، نبی دا حرم مٹی تے ٻہہ ڳئے۔ آہدی، ہتھ اتھائیں روک، حسین، اللہ دے ناں تے ݙس، غریب کون ہے جیکوں زمانہ ودا مریندا ہے؟ حسین آہدے، نانی، نہ آپ رو نہ میکوں روا، ایہو تیݙا غریب حسین ہے۔ صدقے، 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 تیرے جگر دا درد ہے بابا، نوکر ہاں، نوکر ہاں بھائی جان، بسم اللہ کراں، بسم اللہ کراں بھائی جان، حوصلے نال۔ اڳلا وداع شبیر کیتے نانے دی قبر نال۔ ہائے، جیندی مہر تے سوار تھیندا ہئی نا، اوندی قبر تے آ ٻیٹھے۔ نانا، نانا، مجاور ٹریا ویندئی۔ میر انیس دیاں سطراں، جے ملتان والے ماتم کرن نا، تہاݙے مزاج دیاں۔ جھک کر کہا حسین نے نانا سلام ہے، شاید کہ اک گھڑی کا میرا قیام ہے۔ نانے دی قبر تے ہتھ رکھ کے ٻیٹھا، آہدے، میں جانتا ہوں مجھ کو نہ تقدیر لائے گی، صغریٰ ہی تیرے روضے کی بتی جلائے گی۔ صدقے، صدقے، صدقے جوانو، تہاݙے جذبات ہن، حوصلے نال بابا، بسم اللہ کراں۔ میں جانتا ہوں مجھ کو نہ تقدیر لائے گی، صغریٰ ہی تیرے روضے کی بتی جلائے گی۔ اڳلا وداع کیتس مسموم بھرا دی قبر نال۔ پراݨے بند ہن، چلو پڑھی آواں، ملتان جو ہے، تے آئے جو رووݨ ٻیٹھن، بھرا دی قبر نال ٻہہ ڳئے، تے رو رو کے ٻیٹھا آہدے، قبر توں ٻاہر آ، تیݙے قاتل میں توں بیعت پئے منگدن۔ اڄ نانکے شہر وچالے۔ آہدا ٻیٹھے، تیݙا کفن گلابی میکوں نہیں بھلیا، بھاویں گزرے 11 سال ہے۔ پارت ݙے کے ٻیٹھا آہدے، تیݙی قبر تے آسیہ میݙی دھی اجڑی۔ ماء ام البنین دے نال ہے، ایکوں قاسم وانگوں پیار کریں، میرا وطن تے ولݨ محال ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ کراں بابا، حوصلے حوصلے نال، جوانو نوکر ہاں، بسم اللہ کراں۔ آہدا ٻیٹھے تیݙے قاتل میں توں بیعت پئے منگدن، اڄ نانکے شہر وچالے، تیݙا کفن گلابی میکوں نئیں بھلیا، بھاویں گزرے 11 سال اے، تیݙی قبر تے آسی میݙی دھی اجڑی، ماء ام البنین دے نال اے۔ ایکوں قاسم وانگوں پیار کریں، میرا وطن تے ولݨ محال اے۔ اڳلا وداع، ہائے، ماء دی قبر نال شبیر کیتے۔ ماء پتراں دا وکھرا پیار ہوندے۔ بھائی جان، ماء دی قبر نال ٻیٹھا نہیں، ایویں سم ڳئے جیویں ٻال سمدن۔ جیڑھے ݙیکھ آیو، میݙی گواہی ݙیوائے۔ ملتان آلے، میں ادب توں پڑھ چھوڑے جو ماء دی قبر تے آ ٻیٹھے۔ میں تیݙے کول پچھداں، اڄ 1450 سال بعد اڄ وی محمد دی دھی دی قبر کوئے نہیں، ݙو وزنی پتھر قبر تے پئن۔ ماء دی قبر تے آ کے ٻیٹھا آہدے، اماں، مسافر ٹریا ویندے۔ قبر ہل ڳئی ہے۔ شبیر، توں جو وطن پیا چھوڑیندیں، تیݙے بعد میں کوئی تھئیں رہوݨے۔ شبیر، توں وطن چھوڑیسیں میں نال، تیݙے احرام ترٹسن ماء نال۔ 2 محرم کوں جاگیر مل گھنسیں میں نال ہوساں، تیݙی چھیویں دی دیگر دا پاݨی بند ہوسی میں نال ہوساں، 10 دی صبح تیݙا اکبر اذان ݙیسی میں نال ہوساں۔ ہݨ جگر تے ہتھ رکھیں، جتنے حلقے دے ماتمی آ ٻیٹھے ہو، توں اکبر دے سینے چوں برچھی کڈھیسیں میں نال ہوساں۔ ہݨ ماء دی قبر نال ٻہہ ڳئے، آہدے اماں وطن چھوڑاں، آویں نہ آویں تیݙی مرضی۔ اماں میݙا اکبر اذان ݙیوے، آویں نہ آویں تیݙی مرضی۔ میں اکبر دے سینے چوں برچھی کڈھاں، آویں نہ آویں تیݙی مرضی۔ اماں میں 13 ضرباں نال کسدا راہواں، آویں نہ آویں تیݙی مرضی۔ اماں تیݙی منت پیا کرینداں، اوں ویلے ضرور آویں جݙاں شام غریباں ہوسی۔ میݙی بھیݨ جلی ہوئی چوب چا کے آہدی ودی ہوسی، عباس ݙسیں آ پہرے کیویں ݙیوݨن۔ جی ذیشان، نوکر ہاں، نوکر ہاں، جوانیاں ماݨو حوصلے نال۔ اے جواناں دے جذبات ہن۔ بسم اللہ بھائی جان، بسم اللہ کراں۔ بسم اللہ بھائی جان، نوکر ہاں، جوانیاں ماݨو، بسم اللہ کراں۔ بسم اللہ کراں۔ اوں ویلے ضرور آویں جݙاں شام غریباں، عالیہ پہرے ودی ݙیندی ہوسی۔ بسم اللہ کراں۔ ہائے۔ ہک وداع میں ویݨ دے رنگ اچ پیا پڑھداں، بڑے حوصلے نال جوانو۔ ساہی کڈھ گھدی ہے، ہݨ پہاڑ ہی مصائب دا، جنہاں لفظاں واسطے محنت کر آیاں۔ آخری وداع میں تہاݙے کول پچھداں، شبیر کیندے نال کیتے؟ آخری وداع کیتے 7 سال دی ضعیف دھی نال۔ ملتان آلے، جیڑھے گھر اچ 84 ٻال ہووے، 83 ٹرا ویندا ہووے، ہک بچ ونڄے، پتر نہ ہووے، ہووے دھی، صحت مند نہ ہووے، ہووے بیمار۔ حوصلے، حوصلے نال، حوصلے نال۔ غیرت آلیو، شبیر آخری وداع کیتے ضعیف دھی نال۔ بیبیاں کوں محملاں تے سوار تھیندا ݙٹھس، غریباں دی تیاری ݙٹھی اس۔ دروازے تے آ کے مٹی تے سم ڳئی۔ شبیر دھی دا سر جھولی اچ پاتا۔ بیمار اکھیں کھول، بابا ٹریا ویندائی۔ غیرت آلیو، سر جھکا کے آہدی آ، علی اکبر دا بابا۔ آ او معصوماں دا بابا، آ او اصغر دا بابا۔ فرمیندن، معصومہ، ہر کہیں دا لڳداں، تیݙا کجھ نہ لڳدا۔ بابا، اولاد اوہا ہئی جنہاں کوں نال گھدی وینداں۔ بابا، میں جو تیݙی لڳدی ہاں، میݙی بیماری ݙیکھ، میݙی عمر ݙیکھ۔ حوصلہ، حوصلہ بھائی جان، ݙردا کھڑاں، ݙردا کھڑاں، میں تیاری پڑھساں کیویں نوکراں۔ جی بابا۔ آہدی ہے، بابا، میݙی عمر ݙیکھ، میݙی بیماری ݙیکھ، میݙے سر دے وال سفید ہو ڳئے۔ فرمیندن، صغریٰ، روا نہیں، ٹر ڳیاں نال مر کوئی نہیں ویندا۔ ایویں ہتھ جوڑ کے آہدی ہے، بابا، جے ٹکائی ویندیں منت لا، میݙے اکبر بھرا کوں میݙی پارت ݙتی ونڄ۔ سید آہدے، صغریٰ، روا نہیں، میݙا اکبر نال ونڄݨا ہے۔ آہدی ہے، بابا، جے اکبر کوں نال گھدی ویندیں، میݙے قاسم بھرا کوں میݙی پارت ݙتی ونڄ۔ سید آہدے، میݙا قاسم ہی نال ونڄݨے۔ آہدی ہے، بابا، منت لا، وت میݙا اصغر میݙے کول رہی ونڄ۔ آہدی ہے، بابا، ایکوں ویڑھے چ ٹرݨا سکھیساں، ایکوں چا کے کھݙیساں۔ بسم اللہ، بسم اللہ کراں۔ جگر تے ہتھ رکھیں جیڑھے بندے گھراں تک رووݨے، میݙو ݙیکھیں۔ سید آہدے، روا نہیں، اصغر ہی کربلا ونڄݨا ہے۔ آہدی ہے، بابا، وت منت لا، میݙی بے اولاد دھی کوں میݙی پارت ݙتی ونڄ۔ صدقے بابا، صدقے، بسم اللہ کراں۔ میݙی بے اولاد پھپھی کوں میݙی پارت ݙتی ونڄ۔ سید آہدے، اوں نال ونڄݨا ہے۔ آہدی ہے، بابا، منت لا، وت قاسم دی ماں کوں میݙی پارت ݙتی ونڄ۔ سید آہدے، اوں نال ونڄݨا ہے۔ ہتھ جوڑ کے آہدی ہے، جے سارے نال گھدی ویندیں، منت لا، میݙی معصومہ میݙے کول ٹکائی ونڄ۔ ݙوہیں بھیݨیں ہوسوں، کہیں ویلے چاچے حسن دے دروازے تے لڳیاں ویسوں، کہیں ویلے چاچے غازی دے دروازے تے لڳیاں ویسوں۔ آکھسوں وسدے تے سوہݨے پئے ہاسے، کہیں بد نظرے دی نظر لڳ ڳئی ہے۔ بسم اللہ، حوصلہ بابا، حوصلے نال۔ اے خیرات ہے، میݙی ذاکری نہیں، تیݙے جگر دا درد ہے، نوکراں بابا، بسم اللہ کراں۔ سید آہدے، ٻیا جیکوں جیویں ملݨا ہئی مل، معصومہ کوں رڄ کے مل ڳن۔ فرمیندن، ہر کہیں ولݨا ہے، شام سمݨا ہے۔ بسم اللہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ حوصلے نال۔ آہدی ہے، بابا، میݙے ہجھ دے جھیڑن۔ ہائے، ہجھ دیاں ڳلاں ہن نا۔ آہدی ہے، بابا، تیں جو نال نہیں نیتا، میݙے چاچے فہرست اچ میݙا ناں نہیں لکھا۔ بابا، جݙاں وطن تے ول آسیں، میں تاں ہوساں کوئے نہ۔ بابا، میݙی قبر موجود ہوسی۔ بابا، میݙی وصیت سمجھ، میݙے ٹر ونڄݨ دے بعد، بابا، جݙاں وطن تے ول آئیں، چار سڄݨ میݙی قبر تے نہ آون۔ شبیر آہدے، کون نہ آوے؟ پہلا میݙا چاچا غازی نہ آوے۔ کہ تھی پووے ہا، میݙا ناں چا لکھے ہا۔ ݙوجھا میݙا اکبر بھرا نہ آوے۔ تریجھی اصغر دی ماں نہ آوے۔ چوتھے سڄݨ دا نام آئے، ہݨ مٹی تے ٻہہ ڳئی ہے۔ شبیر آہدے، معصومہ، چوتھا کون نہ آوے؟ کنڈ کر کے آہدی ہے، بابا، منت لاویں، توں ہی نہ آویں۔ سید آہدے، میکوں رڄ کے مل گھن، میں کربلا دا غریب ہاں۔ سید آہدے، بابے جیندا کوئی نہیں وی ولݨا۔ صدقے، صدقے۔ حوصلہ، حوصلہ بابا، بسم اللہ کراں، بسم اللہ کراں جی بابا نوکراں۔ فرمیندن، میکوں ڳل اچ ٻاہیں پا، میکوں رڄ کے مل ڳیا۔ فرمیندن، ہر کہیں ولݨا ہے، میں کربلا دا غریب ہاں۔ بسم اللہ، بسم اللہ جی بابا۔ غیرت آلیو، دھی نال ودھا مکائس۔ فرمیندن، عباس، پردہ داراں کوں آکھ محملاں تے سوار تھیون۔ جتنے ماتمی ٻیٹھے ہو، بیبیاں محملاں تے سوار تھیندیاں ڳئین۔ تھوڑی دیر گزری ہے، شبیر ہکل ݙتی، عباس محمل ٹور۔ آہدے سردار تیاری رہ ڳئی ہے۔ سید آہدے کہ ٹکݨ دی سدھ کیتی آئی ہے۔ آہدے مولا ٹکݨ دی نہیں، جے نہیں ڄلݨا، او موہری محمل سوار ہے۔ بسم اللہ، تھکے نہیں نیاز حسین۔ جے نہیں ڄلݨا، او موہری محمل سوار ہے۔ شبیر آہدے کون لہاوے؟ قدماں تے ہتھ رکھ کے آہدے اڳے ناں نم لکھا ناراض ہے۔ شبیر فرمیندن، توں تاں چاچا ہیں، میں مظلومہ دا سکا پیو ہاں۔ جیویں جو علی دی دھی ݙیہدی ٻیٹھی آہدی ہے، شبیر دھی کوں نہ توں لہا، نہ عباس لہاوے، اڄ او لہاوے جیندے ونڈے دی بھیݨ۔ غیرت آلے، شبیر فرمیندن، اکبر میݙے قریب آ، اکبر قریب آئے۔ فرمیندن، بابا او بار چویندا ای، توں قبر تک روسیں، تیݙی بھیݨ محمل سوار ہے۔ ونڄ بھیݨ کوں لہا، جتنے دھیاں دے پیو بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو۔ اکبر بھیݨ دے محمل دے قریب آئے، ٻولا نہیں۔ علی اکبر متھا بھیݨ دے محمل تے رکھا ہے۔ بھرا کوں روندا ݙٹھس، محمل توں لہندی آئی ہے۔ آہدی اکبر توں نہ رو، میں لتھی ویندی ہاں۔ آہدی جتھاں پیر ہووی اتھائیں خیر ہووی۔ اچھا، پڑھ ݙینا۔ جی بابا، ہتھ نہ جوڑو نوکراں۔ جی بابا نوکراں، حوصلے نال، حوصلے نال نوکراں۔ اڄاں اکبر بھیݨ نال ٻولا نہیں، محمل توں لہندی آئی ہے۔ آہدی اکبر توں نہ رو، میں لتھی ویندی ہاں۔ آہدی اکبر توں